آج ہم تختی نمبر 14 کو پڑھیں گے بشق تشدید ما سکون۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میم زبر را ساکن مر، میم زبر را ساکن مر، را پیش واو ساکن رو، را پیش واو ساکن رو، مر رو، مر رو، را زبر با ساکن رب، را زبر با ساکن رب، با زیر جا ساکن بی، با زیر جا ساکن بی، ربی، ربی، میم پیش دال ساکن مد، میم پیش دال ساکن مد، دال زبر تا ساکن دت، دال زبر تا ساکن در، مدت، مدت، حا پیش قاف ساکن حق، حا پیش قاف ساکن حق، قاف زبر تا ساکن قط، قاف زبر تا ساکن قد، حقت، حقت، خا زبر فا ساکن خف، فا زبر فا ساکن خف، فا زبر تا ساکن فت، فا زبر تا ساکن فت، خفت، خفت، تا زبر با ساکن تب، تا زبر با ساکن تب، با زبر تا ساکن بت، با زبر تا ساکن بد، تبت، تبت، تا زبر تا، تا زبر تا، خا زبر لام ساکن خل، خا زبر لام ساکن خل، تخل، تخل، لام زبر تا ساکن لت، لام زبر تا ساکن لت، تخلت، تخلت، قاف زبر دال ساکن قد، قاف زبر دال ساکن قد، دال زبر میم ساکن دم، دال زبر میم ساکن دم، قدم، قدم، تا پیش تو، تاپیشتو، قدمتو، قدمتو، واو زبر صاد ساکن غص، واو زبر سواد ساکن وس، صاد پیش با ساکن صوب، سواد پیش با ساکن صبح، والصب، والصبح، حاضر حی، حاضر ہی، والصبحی، والصبح، واو زبر شین ساکن وش، واو زبر شین ساکن وش، شین زبر میم ساکن شم، شین زبر میم ساکن شم، والشم، والشم، سین زر سی، سین زر سی، والشمسی، والشمسی، واو زبر شین ساکن وش، واو زبر شین ساکن وش، شین زبر فا ساکن شف، شین زبر فا ساکن شف، والشف، والشف، عین زیر عی، عین زیر عی، والشفعی، والشفعی، با زیر صاد ساکن بس، با زیر سواد ساکن بس، صاد زبر با ساکن صاب، سواد زبر با ساکن صوب، بس صاب، بس صوب، را زیر ری، را زیر ری، بس صابری، بس صبری، واو زبر صاد ساکن وس، واو زبر سواد ساکن وس، صاد زبر یا ساکن صوی، سواد زبر یا ساکن سوئی، والصوی، والسوئی، فا زیر فی، فازر فی، والصیفی، والسویفی، واو زبر لام ساکن ول، واو زبر لام ساکن ول، لام زبر یا ساکن لئی، لام زبر یا ساکن لئی، واللئی، واللئی، لام زیر لی، لام زیر لی، واللیلی، واللیلی، واو زبر تا ساکن وت، واو زبر تا ساکن ود، تا زیر یا ساکن تی، تا زیر جا ساکن تی، وتی، وتی، نون زیر نی، نون زیر نی، وتینی، وتینی، واو زبر زا ساکن وز، واو زبر زا ساکن وز، زا زبر یا ساکن زئی، زا زبر یا ساکن زئی، وزئی، والزئی، تا پیش واو ساکن تو، تا پیش واو ساکن تو، وزیتو، والزیتو، نون زیر نی، نون زیر نی، وزیتونی، والزیتونی، سین زیر جیم ساکن سج، سین زیر جیم ساکن سج، جیم زیر یا ساکن جی، جیم زیر یا ساکن جی، سجی، سجی، لام دو زیر لن، لام دو زیر لن، سجیلن، سجیلن،
سین زیر جیم ساکن سج سین زیر جیم ساکن سج جیم زیر یا ساکن جی جیم زیر یا ساکن جی سج جی سج جی نون دو پیش نون نون دو پیش نون سج جی نون سج جی نون میم پیش نون ساکن من میم پیش نون ساکن من فا زبر کاف ساکن فک فا زبر کاف ساکن فک منفک منفک کاف زیر یا ساکن کی کاف زیر یا ساکن کی منفک کی منفک کی نون زبرنا نون زبرنا منفکینا منفکین فا زبر فا فا زبر فا حمزہ زیر نون ساکن ان حمزہ زیر نون ساکن ان فإن فإن نون زبرنا نون زبرنا فإن فإن نون زبر لام ساکن نل نون زبر لام ساکن نل فإن ال فإن جیم زبر نون ساکن جن جیم زبر نون ساکن جن فإن الجن فإن الجن نون زبرنا نون زبرنا فإن الجنة فإن الجنة تا زبرتا تا زبرتا فإن الجنة فإن الجنة لام زیر لی لام زیلی ہا پیش با ساکن حب ہا پیش با ساکن حب لی حب لحب با زیر لام ساکن بل با زیر لام ساکن بل لحب بل لحب خا زبر یا ساکن خی خا زبر یا ساکن خی لحب الخی لحب الخیر را زیر ری را زیری لحب الخیر لحب الخیر حمزہ زیر ای حمزہ زیری ذال زبر سین ساکن ذس زال زبر سین ساکن زس اذس ازس سین زبر سا سین زبر سا اذس سا ازس سا میم زبر الف مد ما میم زبر الف مد ما اذس سما ازس سما حمزہ پیش او حمزہ پیشو اذس سماء ازس سماء حمزہ پیش نون ساکن ان حمزہ پیش نون ساکن ان اذس سماء ازس سماء شین زبر قاف ساکن شق شین زبر قاف ساکن شق قاف زبر تا ساکن قط قاف زبر تا ساکن قد اذا السماء انشقت اذا السماء انشقت میم زبر طا ساکن مت میم زبر طا ساکن مت طا زبر الف طا طا زبر الف طا مت طا مت طا را زیر ری را زیری مت طاری مت طاری قاف پیش نون ساکن کن قاف پیش نون ساکن کن مت طارق مت طارق نون زبر جیم ساکن نج نون زبر جیم ساکن نج مت طارق نج مت طارق نج میم پیش سا ساکن مس میم پیش سا ساکن مس مت طارق نجمس مت طارق نجمس سا زبر الف سا سا زبر الف سا مت طارق نجمس سا مت طارق نجمس سا قاف زیر قی قاف زیرقی مت طارق نجمس ساقی مت طارق نجمس ساقی با پیش بو با پیش بو مت طارق نجمس ثاقب مت طارق نجمس ثاقب میم زیر نون ساکن من میم زیر نون ساکن من شین زبر را ساکن شر شین زبر را ساکن شر من شر من شر را زیر لام ساکن رل را زیر لام ساکن رل من شر رل من شر رل واو زبر سین ساکن وس واو زبر سین ساکن بس من شر الوس من شر الوس واو زبر الف وا واو زبر الف وا من شر الوسوا من شر الوسواس سین زیر لام ساکن سل سین زیر لام ساکن سل من شر الوسواس من شر الوسواس خا زبر نون ساکن خن خا زبر نون ساکن خن نون زبر الف نا نون زبر الف نا من
شر الوسواس الخناس. من شر الوسواس الخناس. سین زیر سی. سين زر سين. من شر الوسواس الخناس. من شر الوسواس الخناس. سبحانک اللہم و بحمدک نشہد ان لا الہ الا انت نستغفرک و نتوب الیک. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعليكم السلام ورحمة الله وبركاته.